سره کار دی زما د پټي چې څوک چتای دا سره کار دی دا برګ جنډا چې رااله څوک چتای زما دا سره کار دی زما د مولاو د طالب او د قوم او د ولس خدمت چې څوک زما هغه سره لري الحمدلله منګور تبر ملاوه یو چې کلک تر سره ولاړ یو دا غون قوم د سره ولاړ دی دا غون تنظیمونه د سره ولاړ دی او ودرېږي ورته ان شاء الله ټول وته ودرېږي چې منګور ملاوه ولاړ یو ان شاء الله ٹھیک ہے چونسٹ دستا مبارک شاہ نخہ چھ ہر یومی غٹ اٹھ ان شاء اللہ زمان دا استاد محترم دا مولانا گور شاہ صاحب پا ہر حالت زمان غٹ اٹھ دا کتاب دے او وڑا چھ ہر نہ ہر اگلا زمان نخہ اجی سے تئی ان شاء اللہ ٹھیک ہے چونسٹ واحد جمعیت علماء اسلام دے او پی کے چونسٹ واحد احمد علی جان دے ان شاء اللہ ان شاء اللہ میرا شکر خوشی وی توایو چھ تو خن پرون زماوی نن زمائی او چھو سڑے ما تا داوی چھو زا تنظیم دی توی ما ازا دا کمی امنم چھو تما توی چھو زا دا غزیت ازم مولا او اگا وی وی دیب کنجر مولا لازا ورزم زا آغا سڑے ما مولانا شیخ عبدالرعوب شاکر سبت وی وی مولانا عبدالرعوب شاکر سبت وی دا کنجر مولا لی زما قابل قدر مخترمو اگا سڑے پا ما مسلط کیگی چھے کم سڑے ہوئی چھے دا مولا دا پٹکی تصویران ما دا والات نرو لے گا او داستا دا نیشنل دا دور خبری نری دا تا پا جمعیت علماء کیوئی تا شمولیت کرے ہو ستا پا جلسہ کی منگ دا خپل عزت دا پارا ولادو بیات تا دی مولا عزت منگ ندے شکور حان ایرک اگوی پا ما سر بد لگی او تا دا چار سدی تانے تا او ڈی پیو تا وینا کلیوا چھے دا مولا پٹکی در نپا والات کی دن نوان ما تا تصویران دا والات را سکتا زتا سر پا کم بنی آدود رگم زاگے دا ایزا یادولم جی دا بزادی خود زمان دا بچہ سر مسئلہ را گلیوا او بیرستر ویل دا دی مولاد تصویران دا مولیانو مارتا سجرگا کیا ناستا خبرو کی وینو ایزا دا مولیانو دا زور ختمو ویزا دا مولا زور ختمو انشاءاللہ پا الیکشن کی با دا مولا زور دا پی کیا چون سر اوین انشاءاللہ انشاءاللہ دا مولیان اگا مولیان ندی انشاءاللہ چی چا زمان دا پٹکی پورتا کڑے رے دا اگا احمد علی جان نم دے زمان نظریم دا جمعیت علماء دا زمان غٹ اٹھم دا جمعیت علماء رے او زمان قائدم قائد ملت سلامی مولانا فضل الرحمن نارے تکبیر مولانا فضل الرحمن سے حاجی احمد علی جان قابل قدر مخترم من بربلا دا خبر کو او دے مشرانو تیم کو او دے تنظیمونو تم وایو چی انشاءاللہ مخ کی او زورو او داس مسلط شوی خلقو دا پیسلی دا وجنا الحمدللہ زمان جذبات دا سون ایک ازار دو رسیدل انشاءاللہ چی من پلیت زر لیٹ گٹھو اس بے پدیر زر لیٹ گٹھو انشاءاللہ گٹھو بے انشاءاللہ انشاءاللہ دا طول وعدد انشاءاللہ انشاءاللہ فخر سر ابو دریگو انشاءاللہ انشاءاللہ برگ جنڈا بے انشاءاللہ دا گٹھل ہے ٹکٹ پا پدی برگ جنڈا کی انغار انشاءاللہ قائد میں لیت تا بے اور انشاءاللہ حاج احمد علی جان سے زندہ باد حاج احمد علی جان سے زندہ باد حاج احمد علی جان سے زندہ باد زمان دا تنظیمون انشاءاللہ ملگری و پیٹول خبر کئی خدا مشرانو تخکارہ کی دا ٹول تنظیمونا چھے زمان سوچ دا جمعیت علماء دے او وڑو کے ٹکٹ دا دا احمد علی جان دے کہ دیور کا دیر خدا کہ دیور نک ازاد امیدوار زمان خاجی احمد علی جان دے انشاءاللہ برگا جانڈا بے انشاءاللہ زمان دا ازاد امیدوار پا حق کی بھی او انشاءاللہ دا برگی جانڈا کی دن نبدا ازاد امیدوار گٹر مولانا تورکو انشاءاللہ و آخر دا غوانا